تے۔ تے ایݙوں شہزادے نال ویندے پئن 14 اگست تے۔ لودھراں کرام فنکشن ہئی تے اتھے کرام پہنچ تے تقریر تے اساں ݙو ویندے پئے ہیں 14 اگست لودھراں۔ کیونکہ لودھراں وی ہے، بہاولپور وی ہے، اساں لودھراں ویندے پئے ہیں۔ گائز، لودھراں ہیں ڳالھوں ویندے پئے ہیں کیونکہ اتھاں کرام 14 اگست the function ہے، بڑا وی آئی پی۔ تے بہاولپور زیادہ سفر پئے ویندے، ہیں ڳالھوں اساں لودھراں ویندے پئے ہیں۔ لودھراں پہنچ تے تہاکوں لودھراں دے پارک دا تے لودھراں the view check کرویسوں۔ تو گائز، یہاں دیکھ سکتے ہیں، اتھاں کرام ہے جلوس نکلدا پئے پاکستان دا، ہاں۔ دیکھنے کے لیے، لیکن اس سے پہلے یہاں پہ جو معاہدہ ہوا ہے نا ترکی اور پاکستان کا، اس کے جھنڈے لگے ہوئے ہیں ہمارے لودھراں کے بیچوں بیچ، پورے لاہور ہر جگہ لگے ہوئے ہوں گے، لیکن پاکستان تے ترکی تے سعودی عرب دا جیڑھا جھنڈا ہے نا، اتھاں کرام لڳا کھڑے۔ تو گائز، تہاکوں ماحول ݙکھینے اندر ونڄ تے۔ تو گائز، اتھاں کرام 14 اگست دے ماحول دے وچ مریم نواز زندہ باد، یہ دیکھیں، زندہ باد مریم نواز کے نعرے ہر جگہ مشہور ہے۔ یہاں پہ بھی پوسٹر لودھراں میں بھی لگا ہوا ہے۔ تے نالوں نال اتھاں کرام بڑا ہی ٹائٹ و ٹائٹ ماحول بݨا پیا۔ ݙیکھو کیݙے سبز و گھاس۔ تے اتھاں کرام ویسے وی صفائی تھیندی رہندی ہے، لیکن اڄ خاص صفائی تھئی پئی ہے، کیونکہ اڄ معاہدہ وی تھیا ہے۔ تے ہیں وجہ دے نال اتھاں کرام ترکی دے وی جھنڈا ہے، اس توں بعد سعودی عرب دا وی، پاکستان دا وی جھنڈا ہے پیا۔ معاہدہ ݙیکھو اتھاں کرام لودھراں دے وچ وی لڳا پیا، ترقیاں تھی ڳیاں لودھراں دیاں۔ گائز، اتھوں کرام نا لودھراں دے وچ جیڑھے انٹر تھئے تے لودھراں دی جیڑھی صورتحال ݙیکھ تے اساں حیران تھی ڳئے، کیونکہ لودھراں دے وچ ہر کوئی جھنڈا گھن تے تے پاکستان دے نعرے لیندا ودا ہئی۔ تے ݙیکھ سڳدے وے اتھاں کرام ہک بھالو وی ودا ہئی، جیڑھا کپڑے بھالو والے پا تے جوش و جذبات نال لودھراں دے وچ آپ دے کرتب ݙکھیندا ودا ہئی۔ تو گائز، اتھاں کرام بھالو جیڑھا ہے نا، بڑا ہی شغل ݙکھیندا پیا ہئی تے اوندی ویڈیو وی میں سیو کر گھدی ہئی۔ تے اتھوں کرام ول بڑی ہمت والی ڳالھ ہے، کیونکہ ہوں بڑی گرمی بلا اچ اے کرتب ݙکھائے پاکستان دے واسطے۔ تو گائز، ول اتھوں کرام تھی تے نا، اتھاں کرام لودھراں دے وچ آئے تے اتھاں کرام خوبصورت ماحول بݨا پئے، پاکستان زندہ باد لودھراں دے وچ۔ تے اتھاں کرام ہر جگہ تے بتیاں شتیاں، زور و شور ہئی لودھراں دے وچ۔ تو گائز، بڑا ہی خوبصورت ماحول ہئی۔ تے ایہو ساں پہلے زندگی اچ، یعنی کہ میں کافی دفعہ لودھراں آناں، لیکن ہیں سال جیڑھا بݨے نا، بڑا ہی خوبصورت ماحول بݨا پئے۔ جھنڈے لڳے پئن، اس توں بعد ہر جگہ سگنل بند تھئے پئن، کیونکہ اڄ رش ڈھیر سارا ہے۔ تے ہر جگہ ݙیکھ سڳدے وے بندے ہی بندے ہن، کیونکہ ہر کوئی پارک دے وچ گھمݨ پھرݨ آندا پیا ہے۔ تے ہیں وجہ دے نال اتھاں کرام بندے ہی بندے کھڑے ہن پارک کول، تے ہر کوئی گرین بس دا تے باقی چیزاں دا انتظار کریندا کھڑا ہئی۔ تو گائز، ول جلدی جلدی اساں کرام اتھوں کرام ویڈیو بݨا کے تے اڳاں ویندے پئے ہاسے تے پارک دے وچ ونڄ تے تہاکوں ویو ݙکھینے۔ اس توں پہلے بڑا ہی خوبصورت ماحول بݨا پیا، جھولے شولے، اتھوں کرام ہر چیز اوکے تھئی پئی ہے۔ گائز، جیڑھے ویلے پارک اچ آئے نا، اتنی عوام ہئی پارک اچ، تقریباً 20,000 کنوں زیادہ زیادہ ہیں پارک دے وچ بندہ ہوسی لودھراں دا۔ تے باقی وی بہاولپور ہر جگہ توں اتھوں کرام بندے آئن، کیونکہ اڄ شو ہئی۔ لیکن اساں جیڑھے ویلے پڄے ہیں تے ݙٹھے تے شو ختم تھی چکا ہئی تے شو کینسل وی کر ݙتا نے جلدی جلدی۔ تو گائز، اتھاں کرام باجے شاجے وڄیندے کھڑے ہن، قائد اعظم کوں جگاوݨ دی بھرپور کوشش کریندے کھڑے ہن۔ تے اتھوں کرام ہر کوئی مزے کریندا پئے 14 اگست تے۔ ایہے ݙیہاڑے ہوندن 14 اگست تے مزے کرݨ والے، اساں وی مزے کیتے سے۔ اتھوں کرام عوام ہی عوام ہے، پولیس دا ہر چیز دا اچھا نظام ہے۔ تے اتھے کرام بندے اتنے کھڑے ہن، جھولے شولے ہر شے چلدی پئی ہئی۔ تے اڄ دا جیڑھا نظام 14 اگست ہے نا، ایہو سواں نظام پہلے نہیں ݙٹھا۔ صحیح ڳالھ ہے، کیوں ول آ ڳئے اتھے کرام ہوٹل تے، اتھوں کرام کھاوݨا شاوݨا کھادے سے تے ول ویسوں ہݨ گھر۔ اوکے، خدا حافظ۔